سمرو بابا وڏو لالچي ماڻهو هي. مامي نه سمجهائين، سوچي سمجهي پڇي رشتو منگي. گنگا تنا حاصل ڪرڻ لئي ڪاڪي رام جي ري هر لالچ پوري ڪريس. پر تون منا متي وسارين. گلاب اهڙي باتا نه ڪر. هو توکي وساري پڇي ڪنهن لاء جيئيس. الله ڪري ائين محبتان را ميلا قائم رهي. اوهان هيڪي دفعا گنگا سان ملي ته ڏيکو، ڪي ٿي رخ ڏيکاري. پوء هلي ٿا پڻس را پير پڪارو. ها اتم، تان جي بات ۾ وزن آهي، پر بات سڻڻ ۾ آئي آهي ته گنگارو ابو لالچي آهي. پٽيل سائين، لالچي آدمي ته ڦاسائڻ سولو آهي. رتني را سماچار ڏي. رتني، گنگارو رشتو گلاب لا مڱڻ ٿي چاهي. ڪٿي رتني رو دماغ ته ٺيڪ اهي. جت ٻير هوندا، ات ڀتر به لڳندا. جوان نياڻيون جت هوسي، ماڻهو رشتو به مڱسي. بات ته توهان جي ٺيڪ اهي، پر هون گلاب لا رشتو ڪو ڏيا. اسين اڳي ڏکان ۾ پيا پيڙجان. نياڻي رو رشتو سوچي سمجهي پڇي ڪرسي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.